اهو توهان جو پيار محبت قرب ڏسي سچ پڇو ته منهنجي دل کي ڏاڍو سڪون مليو آهي ۽ مان دعاگو آهيان مالڪ ڪندو سڄي زندگي توهان جون اهي محبتون پيار قرب ائين قائم ۽ دائم رهندو. آفيسر ڇا ٻڌايان هي ويڙهو جيڪو آهي نه اسان جو ائين سمجهه ته محبتن جو ماڳ آ ماڳ. وڙهندا به روز روز آهيون ته ٺهندا به روز روز آهيون. او تون اهو جهيڙو نه چئبو. جتي قرب پيار محبت هوندي آهي اتي ننڍيون ننڍيون ڳالهيون ٿينديون رهنديون آهن. اصل ۾ مان توهان جي نالن تي پريشان آهيان ته ڇا توهان جا اهي نالا رکيل آهن؟ مثال طور کڙپيل ڇا اهو نالو آهي؟ آفيسر، کڙپيل جي اصل حقيقت ٻي ٿئي. ڪچي نه ڪر سومر، ڍڪي ڀلي آ. بابا آفيسر پنهنجو آ، هن کان ڀلا ڪهڙا عيب لڪائينداسين. ڪي آفيسر؟ بابا جيڪي به ڳالهه آهي سڌي ٻڌايو. مان ڪو ڌاريو ٿورئي آهيان. مان توهان جو پنهنجو آهيان. مان به 15 ڏينهن پورا توهان وٽ آهيان. اڄ توهان ائين ڪيو کڙپيل جي شروع ڪيو. وري ان جي ختم ٿئي ته وري پوء ٻئي جي شروع ڪجو. کڙپيل جو اصل نالو اٿئي خير محمد خير محمد. کڙپيل پهريان ڪيئن ٿيو؟ کڙپيل پهريان ٽانگو ڪونه هلائيندو هو. مجيريء جو ڌنار هيو. مجيري جون ٻڪريون چاريندو هو. هن کي هڪ ڏينهن الائي ڇا ٿيو جو مجيري جون ٻه ٻڪريون کپائي آيو. ها کڙپيل، ڇا سوچين پيو؟ مجيري جون ٻڪريون کپايون اٿئي؟ ۾ مان هڪ دفعي جهنگ ۾ هوس، ٻڪريون پيو چاڙهيان. اهو اوچتو شيطان اچي منهنجي ڪلهي تي ويٺو. ڪوڪو! ڪوڪو! سڄي زندگي جيڪر مجيري جو مال چاريندو رهندس ته ڇا ٿيندو؟ منهنجي ته زندگي ڳري ويندي. ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو، ڇو ته مجيري جون ٻڪريون ڪاهي وڃي پڪي تي کپايان. جيڪي پئسا ملن ان مان گڏ گڏ وٺي گاڏيون کپايان. سٺي روزي ٿيندي. صبح جو لڏ ڀري پڪي تي نڪري وڃان، پر مجيري ٻٽي ڏيهاڙا رڙيون ڪندو، گدڙ وانگر ڏند ڪڙڪائيندو، رڙيون ڪندو، چلهه سان ٻڌندو به ڇا ڪندو، پر پئسا ڪونه ڏيندوسانس. آخر بيزار ٿي هٿ ڪڍندو، ائين ٿو ڪيان. پوء کٽ کٽائي شاهه چونڊي مجيري جون ٻه رڍون ڀليون ڪاهي ٺپائي ٿو چان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.